Салома паёми саршори муҳаббату вафодори Нисоратон роғибони оинаи пурҷилои Сафина. Бигзор имрӯзу ҳама рӯзи зиндагӣ дар хонадони шумо бахту саодат, файзу баракат ва шодиву нишотро арзонӣ овардаву гиреҳи мушкилиҳоятонро боз намояд ва кабутари орзуҳоятон дар фазои ишқу муҳаббат ва садоқату муваффақият парубол бикшояд. Инак нашри навбатии барномаи нақшро бо намоишномаи Зодрӯз Муборак Модар оғоз мебахшем ва хотиррасон мекунем ки бо ин намоишнома театри драмаи мусиқӣ ба номи Туҳфа Фозиловаи Шаҳрикони Бодом миёни 18 намоишномаҳои театрҳои касбӣ дар фестиваль Озмуни Парасу 2023 иштирок намуда ба тамошобинон, дилбохтагони театр ғизои маънавӣ бахшиданд. Коргардони намоишнома Баҳром Қурбонзода дар ин намоишнома ҳунарпешаҳои ҷавонро аз рӯи се образ интихоб кард ва ҳунари ҳунарпешаҳо дар ин озмун муаррифӣ гардид. Инак суҳбатдорои мо ҳастанд яке аз қаҳрамонҳои ин намоишнома, ҳунарпешаи ҷавон соҳибзавқ Нодир Нозимӣ. Салом, хуш омадед ба студияи телевизиони Сафина. Салом, ташаккури зиёд барои меҳмонпазириятон ва хурсанд ҳастам ки дар ин барнома бо ҳамроҳи шумо инҷо ҳузур дорам. Саломат бошед. Дар ҷашнвораи бонуфузи Парасту, ки дар ду сол як маротиба доир мегардад, хуб мегуфтед, бори аввал аст ки дар саҳнаи театр нақш офаридед ва аз рафти ин озмун чӣ таассуроте доред? Дар саҳнаҳои театрӣ пештар ҳам нақш офарида будам, аммо дар фестивал озмуни Парасту аввалин маротиба қадамҳои худро рӯи саҳнаи театр мондам ва фикр мекунам хеле хуб гузашт ин фестивал озмун ва дар ин фестивал озмун мо то ҳадди имкон тавонистем худро ба тамошобинон нишон диҳем. Муҳим барои мо дар фестивал озмуни Парасту ғолибият набуд, муҳим он буд ки мо иштирок кардем, мо ҳунари худро то кадом андоза завқ доштану шавқ доштану меҳру муҳаббат доштан ба касби актёриро ба тамошобинон нишон додем ва фикр мекунам аз уҳдааш баромадем. Барои мо як имтиҳон буд, як имтиҳони калоне буд ки шояд ин имтиҳон мо дар сини 25 солагӣ ё 30 солагӣ мегузаштем, лекин мо дар сини 21 солагӣ гузаштем. Яъне барои мо ҷоиза, барои мо ягон чиз муҳим набуд. Муҳим он буд ки мо дар пеши ҳамин қадар ҳунармандоне ки тамоми ҳаёташонро ба театр бахшидаанд, мо баромад кунем ва онҳо аҳсан гӯянд. Намоишнома аз рӯи асари драматурги қазоқистонӣ Алишер Айтуар буд. Намоишнома ин драма буд. Аввалан ман бисёр хурсанд шудам ки нахустин бор дар чунин фестивал озмун иштирок кардам. Ин барои ман мисол як хурсандӣ аст. Ва орзуи ман ин аст ки боз аз ин ҳам беҳтар, аз ин ҳам хубтар кор карда дар саҳнаҳои дигар ё дар саҳнаҳои театр баромад карда, мақсад он нияту орзуе ки дар хурдсолӣ доштам, ба мо муроди мақсадам барасам. Ягон мақсад актёри нағзу нағзтар шавам. Фестивал озмун дар сатҳи олӣ гузашт ба фикрам ва дар он ҷо намоишномаҳои хеле хуб буданд, аз он хусус намоишномаи Шаҳри Бохтар Зол ва Рудоба хеле хуб ба саҳна гузорӣ шуда буд ва коргардонаш низ Баҳром Қурбонзода буданд ва хеле кори коргардонӣ дар ин намоиш хеле ба дараҷаи олӣ нишон дода буд, чун аз дигар намоишҳо камтар фарқ дошт ва боз дигар намоиши дигаре ки ба ман писанд омад намоиши Иштибоҳи театри ҷавонон буд. Дар он ҷо ҳам ҳунармандон хеле кам буданд ва ҳунари худро хеле хуб нишон доданд. Ҳарчанд ин намоишнома пештар рӯи саҳна омада буд, аммо ин намоишнома ба ман хеле писанд омад, чун ҳунармандон бо завқу бо шавқу бо як муҳаббати хелеам зиёд иштирок карданд ва яке аз нақшҳое ки дар он ҷо Абдумӯмин Шарифӣ иҷро мекарданд
نقشه جان خیلی پسند آمد. از رفتی همین فستیوال شما تاثیرات خیلی زیاد دارید بله. و در خاطراتون نقش بسته است بله، هر یک بله. لحظه. خیلی خاطرات زیاد گرفتم برای خودم. نمایشنامه زادروز مبارک مادر درباره سه برادر قصه میکند که آنها با استقبال 50 سال بهار عمر مادر تردد زیاد دارند بله. و نقش شما در این نمایشنامه فرهاد فرزند دوی میخواند. فرزند میانه. هر یک قدوم برادران، هر یک رفتار و عمل آنها برای تو مهم است. از این رو همیشه آنها رو در زندگی تحت نظارت خود قرار میدهد. همین طور نه؟ بله. در این نمایشنامه برادری بین مبینی رو اجرا میکردم و برادری که دویم هست هم به برادری کلانی، به کارهای برادری کلانی اهمیت میدهد و هم به برادری خردی اش، چون این مناسبت های هر دو اینها و در آیله خیلی مهم است برای قهرمانی من. ترانوم زودروز مبارک مادر که یک جزء جدا نشونده نمایشنامه است و دوشکی واگذار کرده شده بود که اون با شیوه زنده با ساز موسیقی گیتار در صحنه تئاتر صدا میداد. یکی از هنرمندان جوان هست، حالا دانشجو است. ما خواهش کردیم که وی را این کار را به ذمه او گذاریم. شهیر نام دارد و خیلی هم با ذوق بلند و برای ما همینقدر نزدیک بود آوازش، همینقدر خوب بود و ما بسیار میخواستیم که این نوا در خصوصا در نمایشنامه ما جا داده شود و به فکرم خیلی خوب مینوازد و خیلی خوب صدا هم دارد. نمایشنامه در حال دقت ما رو به خود جلب می سازد که مضمون و محتوای بلند داشته باشد و صحنه هایش نیز به درد ما برخورد کند. در آرایش صحنه خود دکور سهمی که بیشتر است و تصویر روی دیوار چه رمزی دارد در نمایشنامه؟ این نمایشنامه که ما به صحنه گذاشتیم، ما هر چقدر کوشش کردیم تجربه نو رو وارد کنیم به صحنه تئاتر تاجیک و فکر میکنم از عهده‌اش برآمدیم، چون در دیگر نمایشنامه ها اگر جوانی که باید در صحنه تئاتر باید میبراوردیم، ما دیگر خیلتر کردیم، با راه دیگر نشان دادیم که میتوانیم همون جوان را در تنه دیوال تصویر کنیم و همه میفهمند که این جوان است. این ایده خود کارگردان بود، به ما پیشنهاد کردند و ما پذیرفتیم، چون فکری خیلی جالب و فکر میکنم برای مردم هم دیدنی بود. رئیس گفت که روزهای نزدیک کار پیدا میشه. زنگ بزن. یک کاری نقص پیدا کن تا کیمردی کاری میکنی. مرا با کار میگیرم. گفته که بری. یک شناسی من در شرکت کار میکنم. گفت که برماننده نیاز داره. یک روز کار میکنی، دو روز دم میگیری. حتما همراهش صحبت میکنم. چای تیاره کجو؟ نقص. من ما هم قریب تمام کردیم. خیر غیره جان. نه باید. درس هایت چه؟ همش خوبه کجو. میگویم که در خارجه دوام میکنم. فکری نفس؟ خون، من با تو باور میکنم، خودت میدانی. از کوهیل خود تنبل بودن برادرتان فرخ اندوهگین میگردید. در این حالت تنه و ملامتگویی و جنگ و جدال میبردارید. انیخترش اصرار و معامله درشت، تندی و تیزی هر دم و هر لحظه میون شما رخ میدهد. اساس این واقع در چیست؟ اگر از طرف شخصیتی خودم گیریم، فکر میکنم فرخ اون شخصیتی بدم نیست که کارگریزی خیلی مرد یک تنبل هم نیست، اما قهرمانی که من اجرا کردم، فکر میکنم در ذهن وای همیشه یک گپ هست که این برادری من عموما کار نمیکند، با مادر کمک نمیکند، پول نمییابد، پول کار نمیکند، حالا که سینش بسی در آمده است و حالا هم زن نگرفته است و خیلی از این قهرمانم قهرش میاد و هر دم وای را نش میزند، میگوید که کار کن، کار کن، زن گیر، کار کن. این خیلی سخن ها را هر
به هر گپ زرمتن کرده به وای میرساند. نقشی که من بازی کردم یعنی همین زندگیه که همین برادرها دارد. مثلا من خودم اکو دارم، دادر دارم. جنگ میکنیم، با آشتی میکنیم. یعنی این زندگیه که همین همه و هست همین چیز. یعنی برای من اینقدر دشوار نبود. همین چیز بازی کردن، یعنی نقش آفری کردن دشوار نبود برای من. قهرمانی که من دارم، یعنی در همون قهرمانم، یعنی این انتخابی کارگردان بود. یعنی این ریش، موی سر، یعنی قهرمانی من در یک راهی بد است. اگر من یعنی در نمایش ما بسیار یک جنگ، داد و گریف بسیار. اگر من ریشی سونی میموندم، یعنی وای شاید میافتاد. من از خدا میلوه نکنم. چرا میلوه نمیکنم؟ نیافتم. چی خیل نمیابی؟ موزی کارت کنی؟ نیست. با کجا صرف کردی؟ با توی سابادی رو. سابادی؟ حتی خیرتی که دانشجو هست. یکونی مزار دار. تو بزرگی خانه هستی. لازم نیست. لازم خیرت. لازم. برادری کلانی دیگر ها خرجات تمامی خانه را به گردن گرفتگی. این باشد. گاه اینجا میگردد گاه آنجا. از پول کار کنید. هیچ نتیجه نیست. هرچند قهر و غضب میان شما رخ میدهد، اما به خاطر بزرگی مادر در حال بخل و کینه و عداوت را از قلب برون نموده اتفاق و اتحاد میبندید. از یک حالت به حالت دیگر گذشتن یا اینکه تغییر دادن آبراز برایتان مشکل نبود؟ در آن حالت هایی که جنگ میکنیم و قهر میکنیم به همدیگر، حتی میشود که همدیگر رو زدنی میشویم و میزنیم هم، در این لحظه بعد از این کارها کمی آرام میویم و به ذهن ما میاد که باید مادر بیایند. به خاطر مادر شده ما باید سرجم باشیم، جنگ نکنیم، دوست باشیم، همدیگر رو دوست داریم و به مادر این واقعی که حالا گذشته است نشان ندهیم. بیشتر این فکرها در ذهن ما جا شده بود. مادر اومده. ما برای کار کردن نمایش حتی به شهر باختر رفتیم. شبا کار کردیم، تا ساعت های 3 شب کار کردیم. در تئاتر لاهوتی کار کردیم. در اینستیتو صنعت کار کردیم. خلاص هر جا کار کردیم و با یک نتیجه خوب رسیده. در این نمایشنامه برادر خردیتون غیرت را چی بیماری اذیت می‌دهد که در این اپیزود از هوش رفته گویا روح پدر را رو می‌بیند و این لحظه برای تماشابین نیز بی‌نهایت تأثیر بخش بود. برادر خردی من هرچند که جوان است ولی شکایت از دل خود می‌کند، از دل خود می‌کرد و این بیماریش را ما پیشتر هم می‌دانستیم و قهرمانان ما می‌دانستند که غیرت در اصل بیمار است و اگر در همون نمایش هم میگویم که تو ما رو خیلی ترساندی وقتی بیمار شدی، غیرت در همون حالت بیمار میشود که دلش خیلی تنگ میشود و بسیار چیزهایی از بیرون، چیزهایی معلوماتهایی بد و خبرهایی بد و کارهایی بد به ذهنش میرسد و به دلش تاثیر میکند. غیرت، خوراک تیار شد؟ غیرت وقتی که در نقش وارد می شوی باید اول خودت باور کنی. وقتی که خودت باور کردی بعد تماشابینم قبول میکند. راست گپ غلطیدن و از هوش رفتن ما بسیار تمرین نکردم. اما چند بارم مقصد رژیسور فهموند که خیلی بد شود، آدم دلکسل. بعد خودم رفتم فکر کردم که آدم دلکسل چه خیل است. وقتی مثال وقتی قپیدن کسلی وای چکار میکند، چه خیل میشود. خلاص چند روزم خیل از پای نقش بودم و آخر
امو نقش با فکرم یک مقام خود شایفت. من به شما چی بودن من این فرزند رو نمیدونم. چند وقت شد سری قبرشون نرفتیم. شاید رنجیده باشم. تو از فاروق نرنجم. همش گناهی من. همش عیبی من. من رو میبخشی غیرت. من شما رو دوست میدارم غیرت. در این لحظه دلش کمتر وای را اذیت می دید و در همین حالت وای از هوش می رود در مدت چند ثانیه و بعد از چند ثانیه به خود می آید ولی خود را نه اونقدر خوب حس می کند چون این کاری دل است و با دل باید شوخی نکنیم و وقتی که ما هم جنگ می کنیم وای بسیار نمی داند چیکار کند غمگین می گردد نمی داند چیکار کند قوتش نمی رسد که برادرای کلانی خودش را آرام کند برای همین هم وای هیچ کار نمی کند هم خیمه ایستد و یک این بیماریش خروج می کند یعنی در خود اثر هم همین لحظه ها نوشته شده است؟ این در خود اثر هم نوشته شده است و در آنجا کمتر به فکرم تغییرات ها بودند و بیماریش اصلا کمتر دیگر خیلتر بود ما گفتیم برای خودمون نزدیکتر کنیم برای منطقه خودمون برای تاجیکستان برای تماشابین خودمون نزدیکتر کنیم و کمترک تغییر داده شما که ختم کننده فکولتیت اکتیوری دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا تورسون‌زاده هستید میگفتید تا کدام اندازه صنعت تئاتر رو از خود کردید و در کدام ژانر صنعت تئاتر نقش آفرینی کردن برایتون بیشتر مقبول است حالا که من جوان هستم در چند رویه های تئاتری خودم رو سنجیدم از اون سمت درام، فوجیا، حجو و دیگر سمت هم و من حالا برای خودم معاین نکردم که در کدام سمت در کدام ژانر تئاتری من خودم رو خوبتر احساس میکنم ولی حالا که از اینقدر تجربه که دارم گفتنی هستم که بسیارتر برای من درام نزدیکتر است و رول های مسکی را هم به فکرم خوب اجرا میکنم آمدن پلیس در این خاندان انگیزه را برپا میکند و هشدار میسازد که این تحفه یا خود جیوان غیر قانونی خریداری شده است البته در این کار برادر بزرگتان فرق دست دارد از سببه که برادر کلانی هم پولی قرض بانک را که برای خانه‌دار شوی من گرفته بودند آن را سپاریده است کمتر مبلغش نمی رسد و فکر میکند که بیا از یکان چیزی ارزان تر خرم و پولی مبلغ بانک را سپارم در همین وقت و خودش هم خلیب که نمی فهمد که این مالی دزدی است و وقتی که پلیس می آید و خیلی عصبی می شود چون که وای پول داده است وای نمی خواهد که این جوان را که در طول 50 سالی عمر مادر شاید اولین مرتبه وای تحفه خریده باشد خودش خریده باشد خودش انتخاب کرده خریده باشد و خیلی غضبین میشود و نمیخواهد که جیوان رو برند این رو خریدیم نمیدیم و شما میکنم این مال دوستیست اگر ندیدید مجبورم نبرید بابا فرق ندارم یکی جیوان همینجا میستر رو خویش میکنم حضور به تو هم سرعت ترتیب میدیم من نمیستم که تو هم در این کار شریک هستی بهترش به سرعت بلا رو نخواد مگر همین قدر پولی من به هوا رفت خب کن کی گفت که آزان بخواد برادر کلانی من خود نمیخواست که مالی دوزیده رو به خانه ما بیارد همچون توفه بیارد اما به این کار مجبور می شود چون خرج بانکی که برای خانه‌دار شدنی من گرفته بود پولش کمتر می رسد و یک جوان رو می خرد و حتی فراموش می کند که یک پایش نیست در نمایشنامه اگر اهمیت داده باشد از پشت یک چیزی ناچیزی که پایه هست و وای چیز رو می توانیم دیگر روز هم بیاریم در همون وای در جایش نصب کنیم از پشت همین هم وای چنان عصبی می شود که
تو به جنگ و به خرخشه و به خفه شوی میارد کار را. از تشویش و ناکامی و نادوری زندگی برادران هر لحظه مشوش خاطر میگردند، ولی به همه این مشکلی نگاه نکردن صبر رو پیشه میکنند و مهم از همه از بودن یک دیگر میبلند و میفخرند. در این لحظه ها لحظه های خوب و بد حیات شخصی خودم به یادم میرسد. هر وقتی که این نمایش رو هم در وقت اجرای اساسی و هم در وقت تمرین، خاطره های خودم در هنگامی در محیط عائله خودم بودنم و بعضی از پرابلم و بعضی از مشکلی هایی که بین برادران خودم و من رخ داده بودند، آن معمایی که خورد هستند و ناچیز هم هستند، اون چیزها به خاطر میرسند. نگوی دکا جون، ما همیشه با شما افتخار میکنیم. دکا این خیلی نگو فرخ، این تو هرکس برادر ندارد. اگر تو نمیبینی من چه خیلی صاحبی کار میشدم، چه خیلی آیله دار میشدم. فرخ تو بهترین برادر هستی. به شما ما چی کار میکردیم دکا جون؟ ما تو رو خیلی دوست میدارم. تو برای ما گرم کردیم دکا. خودی ما هم انتظار نبودیم از این چیز که خیلی خوش رو قبول میکنن، فقط در ترس بودیم که حاضر چی خیلی میشود، چی گونه قبول میکنن. بعد خیلی همین خیلی شد که یک چی گویم گفته نمیشود، ده احساس همون روز من تا حاضر همین خیلی میستد که من به خودم باوری نداشتم که یعنی همین ما بودیم، همین برآمد کردگی ما بودیم، یعنی باوری نداشتم به خودم. من نمیدونم این عشق هایی که در آن نمایش ریختیم از کجا آمد، اینقدر عشق ها ریختیم و حتی چشمانمون ورم کردند. فکر میکنم این لحظه خیلی لحظه حساس بود برای ما، برای تماشابینان هم. کدام اپیزود یا خود لحظه همین نمایشنامه برای خود شما به نهایت پسند بود؟ در عموم همه اپیزودهای صحنوی خودمون خیلی پسند بود، اما بسیار جذاب و جایی که برای خودم سخت پسند است همون آخری که ما میگویم بگذار جوان را برند، مهمش تو برای ما باشی، تو سلامت باشی. به برادری کلونیا میگویم تو برای ما گران قدری. این جوان چیزی خریده میشودگی، یافت میشودگی. تو برای ما خیلی گران قدری که این را باید فراموش نکنی و دانی که ما تو را خیلی دوست میداریم. این لحظه ها برای من خیلی حساس بود. آمدن مادر خاندان انتهای نمایشنامه را باز هم رنگین و زیبا بخشید و برادران همه سرجم با شادی و نشاط زادروز مادر را جشن گرفتند. اون لحظه که مادر می آید، همه جنگ و غضب و قهر که نسبت یکدیگر داشتیم و در این بین قریب بود که غیرت رو از دست دیم از سبب کسل بودنش، این چیزها همه فراموش شد، چون یک نگاهی خوب، یک نگاهی پر محبت مادر برای ما نیروی می دهد که این چیزهای کوچکی که بود فراموش شود. در حقیقت نمایشنامه مضمون و محتوای بلند دارد که می تواند در نهاد هر یک تماشابین، از جمله با تماشابین جوان، دانه مهر را کاشد. حالا که ما جوان هستیم، حالا که نیروی جوانی ما خیلی حالا در جوش است، ما می خواهیم بسیارتر نمایشنامه های دیگر با ژانرهای دیگر،
نمایشنامه ها گذاریم. می خواهیم با دیگر کارگردان ها کار کنیم و کاری خود را نه تنها در ساحه تئاتری، حتی در ساحه سینما هم سنجیم و پیش بریم. تشکر زیاد برای یک صحبت صمیمی در فعالیت ایجادیتون برای را تمنا میکنیم. خوش آمده. تشکر برای پذیرشتون و خیلی خرسند شدم که در این برنامه اشراک کردم. ما و شما قدرت داریم که زندگی رو باز هم پرتراوت و زیبا بسازیم. این همه زیبایی و نفاست البته از رفتار و عمل و طرز زیست در زندگیمون عیان می‌گردد. اساس زندگی زیبا این خوشبختی است. خوشبختی در دامان وطن و در آغوش مادر جان بودن است. بگذار تبسم از لبان مادران کنده نگردد و کبوتر آرزوهایشان در فضای تاجیکستان بلندتر و بلندتر پرواز نماید. برنامه نقش بود با نمایشنامه زادروز مبارک مادر از تئاتر درامای موسیقی به نام تحفه فوزیلوای شهر کنیبادام در قهرمانی هنرپیشه جوان و سرتلاش نادر نازیمی. در انجام تمنای آن را داریم که زندگیتان از شادی و نشاط و سخای روزگار پر باشد. خیر، خوش باشید.